الحمد لله رب العالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. إخواني وأحبابي الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. بشيد زت الخطأ بشي هدر الخطأ محبة الخطأ كامل بالخطأ رسول الله صلى الله عليه وسلم سنة القول والفعل والاتباع غريفاران بشي وشانت الخطأ رسول صلى الله عليه وسلم سنة البارز يري رسول الطريق البارز يري عبادة قدسون ara যেতে মানে ডরিব গই যে তোর বড় মানুষ কইব হোক গই রসুল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের খাতার উল্টোই দইলে খাতায়ান মানানো যা মানুষ যেতে শুরু হইব গই রসুল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের খাতা বরাবর করি আরে আল্লাহ নবীর তরিকা বরাবর করি রসুলতে দিন সাহাবত ইন লাগলো কইবার দিলে খাতায়ান লওয়া যা তেরে রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের আল্লাহ আর খাসি ইমাম নবী বানাই দি ফেরাই দি রসুল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের তরিকা লে আর তো সালা হরিব রসুল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের উল্টাও দিয়ে দূরে থাকা হরিব لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخرة وذكر الله كثيرا. تلي يا أخواني وأحبابي الكرام، أرى الله ريمان ندولي آخرة الدين وريمان ندولي أردت همها رسول صلى الله عليه وسلم الطريقة وتوصل وريبو أنه لي عربي شيء أفسوس قريوم أرى حتى خوري دوما وجند خبل يوم الله النبي الطريقة لي يوم القيامة دار سازخيوم. الله تبارك وتعالى يقول ما بينجي ويوم يعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا. ما نشكل أفسوس قريب ظالم كل أفسوس قريب يوم القيامة أي كلا محمد الطريقة وشيلا محمد الطريقة كلا يرد صلى الله عليه وسلم ثم ما نشكل جهنم ما ذفر ذي بقوي هذين أفسوس قريب يوم تقلب وجوههم في النار يقولون يا ليتنا أطعنا الله وأطعنا الرسول. حتى مزه توي افسوس گرود دلیو توار হাতরে সবাই সবাই খাইবে লদ দলিও কোয়াল মেডি মাঝে বাজ্যত দলিও ডেবালা মারি মাথা ফাড়ি হলদ দলিও কোনো কামিয়াব ওইতান তোমার খাদা মকবুল নইব হেতলা দুনিয়া তাগিতি ইখওয়ানি ওয়া আহবাবি আল কিরাম রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম জিয়ান আরার দিয়ান লয়ুম নবত দিয়ান দূরে তাগিয়ুম যদি রাসূলের তাআত গরি দিলে আল্লাহর তাআত তেতম্মা যে আল্লাহর তাআত গরি মারা কামিয়াব হইম আল্লাহ তাবারাকা ওয়া তাআলা কুরআন মা বয়াঙ্গে وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا من يطع الرسول فقد أطاع الله ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إخواني وأحبابي الكرام، ده هناك جنة ما قلت من أخذ رسول الله صلى الله عليه وسلم ورتعد قراه رسول صلى الله عليه وسلم ينجي كل أمتي يدخلون الجنة إلا من أبى. قالوا ومن يابى يا رسول الله؟ قال من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى. رسول صلى الله عليه وسلم ينقل دار أمت بكون جنة قلبه إلا زمان الشيء جنة قلنا تنكر قلت نصاري بنا قلبه دي يا رسول الله جنة مزوما قلت نصيبني رسول خد دي بي أي محمد رتعت قجي ماشي بجنة قلي بجنة قلبه دي بي أي محمد رودا قجي ماشي بي عار نهر ماني قجي جنة ما نقلبه. هت الله يا أخواني وأحبابي الكرام، أردتن الله كتاب الرسول السنة دوري تجد لي على قمرانو يوم سهر استما تجيوم هداية ما تجيوم الله النبي محمد صلى الله عليه وسلم والشفاعة عليه رشوار إلا جنة كل غريم. رسول صلى الله عليه وسلم بينجي تركت فيكم ما إن تمسكتم بهما لن تضلوا بعدي أبدا كتاب الله وسنتي. رواه الحاكم وصححه الألباني رحمة الله عليه. الله كتاب الرسول السنة دوري تجد لي مانش قمرانو মানুষ কোনোদিন গলার সামানো হয়ে রসে রাস্তা থাকিব চলে يوم القيامة رسول الله صلى الله عليه وسلم شوهر اللي جنة كل هري بإذن الله تبارك وتعالى. الله تبارك وتعالى روانا رابك بنور التوفيق دوك نظر محبت ما في تسالي الله اللي على الدور محبت هسي الله المحبت دي لما الدور هسي ينزل سنتا ينزل ما في تمنه الدور الرسول صلى الله عليه وسلم اتباع غراوريو قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. جتما جاء الله محمد صلى الله عليه وسلم اتباع غريم أرى الله المحبة فيوم الله يقول ما بقول ديان فيوم الله تبارك وتعالى بشي قنار ما بقول بشي رحمة قريا تولي الله رحمة طيب الله أرى قنار ما بقول بالله الله المحبة ما يقولي بالله وليري هم رسول الله صلى الله عليه وسلم اتباع غراوريبو رسول صلى الله عليه وسلم اتباع غران سرا محبتنا فيوم قناي ممنوعبو الله تبارك وتعالى وانا ربك قنوري هر عبادة مجد رسول صلى الله عليه وسلم الطريقة ما تكبر عبادة قريب الله توفيق. الله أعلم والسلام عليكم ورحمة الله وبركاته.